بند ڪر موبائل. هاڻي ڇا ٿا موبائل بند ڪيون؟ هل ڙي هل، اسان ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا. موبائل ٺاهيون ٿا مت بر. ٽڪ ٽاڪ جو دور آهي. توکي ڪهڙي تڪليف آ؟ اسان جي مرضي، اسان ڇا به ڪيون، اسان جي موبائل آهي نه. موبائل بابا ٽڪ ٽاڪ نه ٺاهه، مونکي نفرت آ ٽڪ ٽاڪ کان. ٽڪ ٽاڪ آ اسان ٿا ڪريون ويڊيو ختم ٿي ويو. ننڍي وڏي کي ٽڪ ٽاڪ آ، هي موبائل ڏي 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 ادا ڪري ٽڪ ٽاڪ. سڃاڻپ ته ٽڪ ٽاڪ تي آ. ڇا جي سڃاڻپ اصلي؟ ڏيکار سڃاڻپ اصلي ٽڪ ٽاڪ ۾ موتگري ڪيو ٿا. تو سان محنت ڪيون ٿا، 5 5 منٽ جا ويڊيا ٺاهيون ٿا، فلمان ٺاهيون ٿا، هڪ ئي سائين نٿي هلي ته اسان ٽڪ ٽاڪ آ ڏي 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 ڏي. اڙي ماڻهن وٽ ٽائيم ئي ناهي تون ائين بڪ بڪ خالي ٻڌن. ماڻهو ڏسن ٿا اسٽوري کي، مقصد کي ڏسن ٿا. مقصد اسان وٽ آهي. اڄڪلهه ٽڪ ٽاڪ هلائين ٿا، موبائل تان ٽڪ ٽاڪ هلائين ٿا، تون ڪهڙا اسان کي روڪڻ وارو؟ هل هتان، اسان جي مرضي. هردم هو بندوق مان چوان ته ٽڪ ٽاڪ بند ڪيو. ٽڪ ٽاڪ ٺاهيندو. هاڻي پراڻا جيئن نوان سسٽم آيا ٿي، هاڻي اهي مٿان هڻڻ، اهي بڪ بڪ، اهي ويا ئي پراڻي ڳالهيون. هاڻي نئين دور. ڇڏي اهي يار، اهي چريو آ، هل ويڊيو ڀر، ويڊيو خراب ڪئي اسان جو. دور ناهي فلمان ڀريو، پاڻ ۾ گڏجي سڏجي ڪري فلمن جو. هل ڙي هل، فلمان اڄڪلهه هلي نٿيون، فلمان ڀريو. هرون ڀرون اسان پنهنجو ٽيم ضايع ڪيو. بابا ٽڪ ٽاڪ ڪجهه به ناهي، ٽڪ ٽاڪ هڪ ڏينهن عزت ڏئي ٿو، ٻئي ڏينهن عزت کسي سگهي ٿو. بابا ڏسو هي اسان جو جيڪو يوٽيوب چينل آهي ڏاڍو بهترين ان ۾ اداڪاري به ظاهر ٿئي ٿي ۽ ماڻهن کي خبر به پئي ٿي اداڪار آهي اصل نه آهي. ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ صفا ائين ڪنو ڪري ڇڏيو اٿو ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ. جنهن گهر ۾ وڃ موبائل هٿ ۾ ڇوڪري آ ڇوڪرو آ ڇا آهي؟ هو ايڪٽنگ ڪيو نه، ڪري ڏيکار منهنجو ڪم ڪندو گهڻو ڊائلاگ مون سان ڪيو ايڪٽنگ. پاڻ ۾ سڌا ٿيو اهو ڀلو اٿو نه. هل هل اڙي اياز ڀر يار ٽڪ ٽاڪ ڀر. اڙي مان توهان کي چوان ته بند ڪري ٽڪ ٽاڪ ٺاهيندو. تون جو 2 3 ڏينهن اڳ ۾ 2 3 ڏينهن ايترا فالوور هيا 2 لک 3 لک هاڻي اٿي هڪ اٿي سڀ آڊيو تي بلاڪ ڪري ڇڏيو متبري ڪري پوء به ٽڪ ٽاڪ ٽڪ ٽاڪ. ها يار تون صحيح ٿو چئين شاهرخ خان، ٽڪ ٽاڪ ۾ اسان ايڏي محنت ڪندا آهيون، ملين فالوور ٺاهيندا آهيون، پوء به اسان جي I D block ٿي ويندي آهي، وري ٻيهر جڏهن اچن. يار اسان کي معاف ڪر شاهرخ خان، اسان بس تو سان يوٽيوب تي ڪم ڪندا آهيون بس. ٺيڪ آهي ٺيڪ آهي بس. ها دوستو ٽڪ ٽاڪ تي ڪجهه به نه آهي، جيڪو ڪجهه آهي يوٽيوب تي آهي. ايڪٽنگ تي هر ماڻهو چئي ٿو مان ايڪٽر آهيان، نه ٽڪ ٽاڪ وارو ڪڏهن به ايڪٽر نه ٿيندو. يوٽيوب جيڪو آهي فلمان جيڪي ماشاء الله ڏاڍي بهترين هڪ انسان جي خوشي آهي. مهرباني ڪري اگر توهان کي يقين نه آهي هڪ دفعو ضرور آزمايو پاڻ کي، توهان ويڊيو ٺاهي سگهو جو توهان کي ڪيتري محبت ملي ٿي فيسبوڪ ۽ يوٽيوب تي. ٺيڪ آهي دوستو.